Ça, c'est le cuisinier. Alors, c'était vraiment génial. Je ne m'attendais pas à ça. الله يبارك، مازال كاين الخير في الجزائر. C'est super gentil, ناس متربيين. Alors, je vais entrer. Alors, c'est joli. Waouh, ouais. C'est الله يبارك, c'est propre, c'est super joli. C'est l'Algérie, ربي يبارك، افطار جماعي يعني c'est la première fois اللي نسيها avec une famille, donc parce que حاكمين طريق أول مرة نجربها, mais c'était excellent يعني ناس منظمين، يعني الحمد لله يا ربي مازال خير في الجزائر. Pour aujourd'hui, j'ai essayé افطار يعني تاع عابر السبيل بحكم انه كنا متحركين، يعني ما توقعتش استقبال رائع، ما توقعتش يعني الله يبارك النظام متعلم في الناس ما قال فارغه، يعني تلاقيت بناس ما نكذبش عليكم انا دوخه مرحبين، ناس متربيين يعني الله يبارك عليهم. واي انسان يعني في الطريق ما يحصل ما يلقاش، ادخل directement، ما تحشمش، ادخل directement. علاه ما تحشمش؟ Parce que ils sont gentils، ما يخليوكش، ما يعطيوكش الاحساس هذاك باللي راك زائد ولا راك ثقيل عليهم ولا راك تعب فيهم. Parce que voilà, regardez-vous, c'est une table bien préparée avec des plats. Ils m'ont dit aussi qu'il y a du شخشوخة, كاين شخشوخة. Donc la vidéo هذه درتها بالدمع على افطار عابر السبيل، لانه في الجزائر مازال خير، وان شاء الله حيبقى يكون خير ديما، juste نكونوا حنا متسامحين في بعضنا. En plus de ça, il y a un bus اللي حيروح لوهران، كما راح يفطر في الافطار الجماعي. المنطقة هذه ما نعرفش اسمها انا directement، mais الجزائر مازال فيها الخير كما كنت نقول لكم، ربي يبارك. وان شاء الله الفيديو هذايا يكون وصل message حنين، message يعني تاع رحمة، message تاع خير باللي l'Algérie مازال.